السلام علیکم، میں آپ کا علی بھائی، آپ دیکھ رہے ہیں اردو سرائیکی ولاگ۔ میں ہک ویلے منڈے کوں ڳالھ کرݨا چاہناں، تیں اپݨے نال پرینک کرݨا ہئی، لیکن توں غیریں نال پرینک کیتی۔ منڈا، جیڑھا توں انہیں نال جیڑھا پرینک کرائے نا رضوان والا، او ویڈیو لازمی توں ݙیکھ۔ ملے تو تیرے بھائی دا یار، یکدم بے ہوش ہو ڳیا، ڈِگ پیا وا تے ایکوں اتھاں ٹائم ضائع کرݨ دی بجائے ایکوں ہسپتال چا وینے۔ یار، میکوں اے سمجھ نہیں، میں تہاݙے کول کنڈ ٹپائی ہے۔ یار، کنڈ ٹپائی، پیر یار، میں تیرے یار، پیر صاحب نے کیڑھے، یار، ہک منٹ، ہک منٹ۔ میرے نال ڳالھ کر یار۔ میں انہاں نال ڳالھ کریساں نا، جیڑھا پیر ہے۔ میں انہاں نال ڳالھ کریساں۔ ہک منٹ۔ اے ویلے منڈا تیری غلطی ہے یار، تیرے نال پرینک نہ کرݨا چاہیدا، کیونکہ اللہ تعالیٰ نے تیری عزت کیتی ہے، تیری ولاگنگ چلدی پئی۔ ٹھیک ہے، اس بعد پاݨی ݙوجھی ڳالھ ہے کہ توں ویڈیو بݨا، پرینک غیر بندے نال نہ کر، اپݨے نال بھئی لکھ دفعہ کر، جیڑھے سوتر ہن، کزن ہن، یا او ٻیلی بڑ تے آئے کھڑن تیرے کول، انہیں نال پرینک کر، غیر نال نہیں کر سکدے، کیونکہ غیر نال پرینک اچھا نہیں لڳدا۔ کافی عرصہ تھی ڳئے۔ ٹھیک ہے، تہاݙی ساݙی کوئی ملاقات نہیں، کوئی ڳالھ نہیں، کوئی گپ شپ۔ بس اسے وجہ توں توں بچ ڳیا ویلا منڈا، حقیقت آ۔ یار، توں ساݙا بھرا ہاویں، لیکن اے غیر بندے نال کوئی پتہ نہیں، فائدہ کی نہیں ہے۔ اچھی ڳالھ نہیں ہوندی بندہ پرینک۔ میرے نال کر، توں کہ میں پرینک کیتا تے زیادہ توں ودھ نہ مل، انہاں کول چپ کرا، میں کہیں نال کر۔ اے ویلا منڈا، اے تیرا پرینک جیڑھا انہیں نال کیتا۔ اوندے بعد چھوٹے پیر والے بندے تیرے نال دشمنی کرݨ لڳ ڳن، تیرے سوتر کوں نہر دھکا ݙتے نے۔ اے ویلا منڈا، جیڑھے ویلے توں لاہور ڳیا ودا ہاویں نا، اے تیرے سوتر نال پرینک تھیا ڳئے۔ لاہور ڳیا ودے؟ او ہے گھر، میں تاں گھروں نکلدا نہیں پیا۔ اچھا۔ گھر ہے نا؟ کوڑ تاں نہیں مریندا پیا؟ ہاں۔ تہاݙی جرات ہی کائنی کرو۔ کیوں؟ کیا جرات کائنی؟ اوئے، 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 نہیں، ہک منٹ، ہک منٹ۔ اینوں نہر چ سٹو، اینوں نہر چ سٹو۔ اینوں پھڑ کے نہر سٹو۔ ایدے سوتر نال نہیں تے ایدے نال پرینک کرو۔ اوئے، اینوں، نہیں، نہیں، بوٹے، اینوں نہر سٹو۔ ایدے سوتر نال نہیں تے ایدے نال پرینک کرو۔ ایدی ایسی دی تیسی۔ اے بدمعاشی کردا وا۔ بدمعاشی کردا اے۔ سٹو، سٹو اینوں نہر۔ ایدے نال پرینک ہو ڳیا۔ سݨا۔ اوئے، اوئے، ڳالھ سݨو۔ ڳالھ سݨو۔ اوئے۔ اوئے، اوئے، ہک منٹ صبر کر۔ اوئے، یار صبر کر، کالے۔ صبر کر۔ اوئے۔ او۔ لیکن یار، تیں اتھاں ڳالھ مکا ݙیوݨی ہئی۔ لیکن یار، ویلا منڈا، تیں یار غلطی کر ٻیٹھے، انہیں دے بندے کوں نہ چھیڑݨا ہئی، تیں معاف کر چھوڑݨا ہئی۔ تے کیونکہ نبی پاک دی سنت ہے لوکیں کوں معاف کرݨا، تے تیکوں وی چاہیدا ہے کہ توں وی معاف کر ݙیویں۔ ویلا منڈا، اے جیڑھا تیں نا ایندے نال پرینک کیتے، او وی پرینک کرایا کہ نا، اساں اتھاں کھڑے ہیں، تیرے سوتر بدمعاش۔ انہاں دے سوتر نال تسیں کیتی، اوندے سوتر نے کرایا سارا کجھ۔ ہݨ انہاں نے میرے نال کیتی، میں کراؤں۔ توں ہمیشہ ہی سانوں کہندے، "معافی دے دو، معافی دے دو، روک دے۔" درزی، اس توں وی بھیانک پرینک، اس توں وی بھیانک پرینک کراں گے انہاں دے نال۔ لیٹ آ ڳئے نے۔ ارے ہا یار، پاگل جے تسی۔ اوئے، او پرینک کیتا وا یار، انہاں۔ یار، پرینک نہیں کیتا، دس کتھے ہے، کتھے ہے؟ یار، پرینک درزی نال کر ڳئے نے، آوے۔ درزی ٻاہر آ۔ تسی ڈنڈے کیوں چکے نے یار؟ اسی کو انہاں نال میری ڳالھ سݨو۔ ڳالھ ختم ہو ڳئی، کیوں ودھاؤ؟ یار، ڳالھ لیکن تیں انہیں نال پرینک کیتے، ٻہوں یار غلطی کیتے، اپݨی جان دا تیں دشمن، ہک دشمن بݨا ݙتے عوام کوں۔ تے لیکن اتھائیں تھی سڳدی ہے تساں آپس وچ صلح کر ونڄو، او وارے چ۔ ویلا منڈا، اللہ تعالیٰ تیکوں غریبی چوں چا تے بلند مقام عطا کیتے، لیکن تیں ایں اپݨی جان دے نال کھیݙ نہ کھیݙݨا ہئی۔ تے خیر، ہݨ توں اڳاں اپݨا وقت گزریسیں تاں مل پیسیں۔ ویلا منڈا، تیݙی جان کوں خطرہ ہے۔ تھی سڳدے تاں توں انہیں چھوٹے پیر ہوݨے نال توں صلح نامہ کر گھن، او تے وارے چ، کیونکہ تیکوں اللہ تعالیٰ نے ٻہوں عزت ݙتی ہے، تیں ٻہوں غریبی دا وقت وی ݙٹھے، تے اس توں بعد اللہ تعالیٰ نے تیکوں ہݨ اے مقام ݙتے سی، تے توں تھی سڳدے تاں انہیں نال صلح نامہ کر گھن، معافی منگ تے جے او چیز آکھن، او چیز انہیں کوں کھلا تے توں توں اپݨا زندگی دا حصہ بچا سڳدے، کیونکہ تساں لڑائی دا مقام زیادہ کر گھدے، لیکن تیں انہیں نال پرینک نہ کرݨا چاہیدا ہے۔ انہیں آ تے تیݙے نال پرینک کیا، دشمنی شروع کر ݙتی ہے، تے ہݨ تیں انہیں کنوں بدلہ گھدے، ہݨ تیݙی جان دا خطرہ ہے، کیونکہ او اپݨے ہتھیار قابو کر گھدے۔ تے۔